دوستو هڪ خيال آهي توهان سان ونڊ ڪجي ٿي. هڪ ٻه دوست هتي اوطاق تي آيا ته مون انهن کي چيو مرزا غالب جي شاعري ڀلا ڪيئن آهي؟ هن چيو مرزا غالب جي شاعري ته بهترين آهي پر مسئلو نئين ٽهي سان اهو آهي هو مرزا غالب جي ٻوليء کي بهتر طريقي سان سمجهن نه ٿا. ته هنن مون کي چيو ته توهان ڀلا ائين ڪيو ڪوشش ڪيو. ته اسان کي اها سنڌيء ۾ ڪري ڏيو ته ڪنهن ٻوليء کي ان ٻوليء جي خيال کي ڪنهن شاعر جي خيال کي هو بهو ڪنهن ٻي ٻوليء ۾ ان جي احساساتن جي ترجماني ڪرڻ تمام ڏکيو ۽ پيچيده ڪم آهي. پر هڪڙي طبع آزمائي ڪئي اٿم سا توهان دوستن جي آڏو رکان ٿو، اميد ته قبول پوندي. عرض نياز نوڙت. عشق جي قابل ڪونهي رهيو ڪو. عرض نياز نوڙت عشق جي قابل ڪونهي رهيو ڪو. جنهن دل تي ناز هئم اهو دل ڪونهي رهيو ڪو. وڃان ٿو پنهنجي هستيء سان حسرتن جا داغ کنيو. وساڻل ڏيئو قابل ڪنهن محفل ڪونهي رهيو ڪو. مرڻ جي ڪر ڪا ڀلين تدبير ٻي اي دل. نه هٿن ۾ نه ٻانهن ۾ زور قاتل ڪونهي رهيو ڪو. آئينو جو هاڻ ڪجهه به ڏيکارڻ کان ويو. آئينو جو هاڻ ڪجهه به ڏيکارڻ کان ويو. هاڻ فرق ڪو ناقص يا ڪامل ڪونهي ڪو. منهنجي شوق ديدار هن کي بي پرده ڪري ڇڏيو. منهنجي شوق ديدار هن کي. بي پرده ڪري ڇڏيو. ڪنهن غير جي ڏسڻ ۾ ڪو حائل ڪونهي رهيو ڪو. مڃيم ته روزگار جا مسئلا ته هئا گهڻئي. مڃيم ته روزگار جا مسئلا هئا ته گهڻئي. پر تنهنجي خيال کان غافل ڪونهي رهيو ڪو. دل مان وفا جي غم جي هوا. مٽجي وئي اي دوست. دل مان وفا جي غم جي هوا مٽجي وئي اي دوست. حاصل هاڻ سواء حسرت حاصل ڪونهي رهيو ڪو. هن بي رحم عشق کان نٿو جڄان اسد پر. هن بي رحم عشق کان نٿو جڄان اسد پر. جنهن دل تي ناز هو اهو دل ڪونهي رهيو ڪو. عرض نياز نبڙت عشق جي قابل ڪونهي رهيو ڪو.